مرحبا بكم على شين يوتيوب LVA أكاديمي. دونك LVA أكاديمي قناة تعليمية خاصة بجميع المستويات من السابع أساسي للبكالوريا في مختلف الشعب. دونك وتلقاو ملخصات دروس، تلقاو دي exercices بالكوريكسيون بيان ديتايي متاعهم، تلقاو زيدا دي exemples de devoirs de synthèse et des exemples de devoirs de contrôle بالكوريكسيون بيان ديتايي متاعهم. وعنا ليكم مفاجأة جماعة 9e année دونك اللي باش يعديو كونكور عنا زادا تلقاو برشا فيديوهات في الشين يوتيوب متاعنا، تمشيو بلاي ليست 9e année وين تلقاو كوريكسيون بتاع برشا مناظرات. داكوغ دونك ما تنساوش باش تشتركوا في القناه وتفعلوا الجرس. لكن قبل عملت لكم ان كابتور ديكران على السيت نتاعنا www.lva-academy.com كي تدخلوا تلقاو لافيش هذايا من الاول بالكل. دونك تمشيو للبارتي اساسي وتخدموا ليزيكزارسيس تابعين الدرس هذايا وتشوفوا الكوريكسيون نتاعهم. داكوغ وتصلحوا لرواحكم بعد ما نكونوا فهمنا بالكدا الدرس نتاعنا في الفيديو نتاع اليوم. لكن قبل هذا الكل باش نشترط عليكم شرط صغيرون، دونك تشتركوا في القناه وتفعلوا الجرس سابوني باش كل وين يجي نهبطوا حاجات جدد يوصلوكم وتدعمونا باش تكبر القناه وتكون مفيده لجميع التلاميذ. داكوغ دونك وبيان سور ما تنساوش لي لايك نتاعكم لي كومونتير اللي يفرحونا برشا. دونك كان استفدت من الكور ما تنساش باش تخلي ان بتي كومونتير نفرحنا برشا. دونك نبداو مع بعضنا درس اليوم باش يكون بقيه الدرس على solution acide de base. Donc اليوم باش نشوفوا degré d'acidité d'une solution aqueuse acide. Donc في première partie de la vidéo من بعد باش نشوفوا degré de basicité d'une solution aqueuse basique وشنو معناها solution neutre في البارتي 2 de la vidéo. D'accord, c'est pour 9e année pilote. يلا ننطلقوا مع بعضنا. Donc on sait que l'acide chlorhydrique est un liquide dangereux. Donc l'acide chlorhydrique اللي ما يعرفوش c'est un liquide نستعملوه في اللابوراتوار في الريشيرش نتاعنا. ان شاء الله تكبروا تعملوا الريشيرش. دونك نستعملوا l'acide chlorhydrique. Donc l'acide chlorhydrique هذا est un liquide dangereux déjà يتحط كان تحت اوت دونك تبدل الهواء ما تخليناش نستنشقوه على خاطره ياسر مضر بالصحه ونحاولوا ان كي نستعملوه avec précaution. d'accord دونك على خاطره يعمل irritation ويعمل برشا مشاكل على البو متاعنا دونك نتفادوه. لكن كي نستعملوه احنا في اللابوراتوار متاعنا نعملوا له ديلوسيون. علاش؟ خاطر الديلوسيون تنقص في الدونجي اللي يسببها الاسيد كلوريدريك. داكوغ دونك باش نشوفوا علاش تراه هل الديلوسيون هذيا تنقص في الدونجي وشنو تنقص بالضبط. Les agrumes, le vinaigre et les jus de quelques fruits comme les fraises, les carottes et les tomates sont qualifiés comme étant des acides. Donc هذيما الكل ce sont des acides. Les agrumes كما البرقدين القارص الفينيغر الخل الجو de quelques fruits qui m'a jus de fraises, les carottes, les tomates, هذيما كلهم ce sont des acides ونقولوا لهم doux. والاسيد كلوريدريك والاسيد سلفوريك اللي هما دي برودوي شيميك نستعملوهم في لابوراتوار وديما بيان سور ناخذوا لي بريكوسيون نتاعنا. هذيما دي اسيد دونجورو. علاش هذاكم دو هذاكم دونجورو وهما الكلهم ce sont des acides؟ هذا اللي باش نشوفوه مع بعضنا. دونك نكملوا مع بعضنا. On ne peut pas boire de jus de citron pur même en essayant de le rendre sucré. Donc إنا نعصر كعبة قارص تراه كي ونحاول نشربها أوه لا لا عرفتوا الإحساس هذاك هو. Donc même en essayant de le rendre sucré حتى وكان حطيت فيها سكر شيء أكل قروسية لازم منها. أي هذايا على شنو؟ على خاطر السافور متاعها est très aigre. Toutefois avec une dilution modérée donc نقول لي ماما هيا زيد الماء تو يولي باهي بالحق. donc نزيد الماء معناها نعمل dilution. donc avec une dilution modérée avec de l'eau ce jus prend une saveur moins aigre. donc هكا القوة ذيك متاع السيترون تيح. donc لكن إذا كان نزيد ماء أكثر من اللازم نقولوا يا ها ولا ماء وسكر. voilà
il perd la saveur aigre et devient comme de l'eau sucrée. Donc تقولش عليه ماء وسكر ويخسر هكا السافور aigre متاعو هذيك اللي هي تعمل لنا هكا بالضبط. D'accord? Donc, on sait que le jus de citron est une solution acide. Donc, كما شفنا من الأول قلنا اللي راهو الجو متاع citron est une solution acide. Donc, وكا saveur aigre متاعها est un signe d'acidité. من هنا جتنا كلمة acidité. Donc, هكا saveur aigre هذاك هو السيني متاع l'acidité متاع solution متاع citron متاعنا اللي هي solution acide. Donc, par conséquent, toute dilution de jus de citron entraîne une diminution de leur acidité. كل ما نعمل أنا dilution الجو متاع السيترون كل ما l'acidité متاعو تصغر. Donc كل ما نعمل dilution le jus de citron كل ما l'acidité متاعو تصغر. D'accord أصدقائي الصغار. Donc شنو نستنتجو؟ Il n'y a pas d'acidité absolue. Donc, مش مفهمش acidité absolue. لكن toute solution acide est caractérisée par un degré d'acidité bien déterminé. Donc, كل solution acide عندها un degré d'acidité bien déterminé qui croît avec sa concentration et inversement. Donc, le degré d'acidité يكبر avec la concentration. Donc, كل ما أنا طلعت في concentration متاعي كل ما degré d'acidité طلع كل ما أنا et inversement شنو معناه؟ كل ما أنا نهبط في الكونسنتراسيون. دونك كي نعمل ديلوسيون أنا بالماء تهبط الكونسنتراسيون متاع السوليسيون متاعي هكا ولا كيما شفنا في جو دو سيترون. دونك حتى degré d'acidité زاد هو يهبط. دونك كل ما نهبط الكونسنتراسيون كل ما degré d'acidité يهبط وكل ما نطلع الكونسنتراسيون كل ما degré d'acidité يطلع. Donc plus son degré d'acidité est élevé, plus la solution acide est aigre pour les produits alimentaires. Donc كل ما degré d'acidité مرتفع كل ما solution acide est aigre. كل ما الكونسنتراسيون متاعها كبيرة. هذا pour les produits alimentaires كيما شفنا jus de citron. Pour les produits chimiques راه كل ما l'acidité تكون عالية كل ما l'acide يكون irritant معناه تسبب حكة في البشرة متاعنا وتسبب برشا مخاطر أخرين et corrosive pour les produits chimiques. D'accord? Donc كيما عودتكم ديما نعملوا expérience باش نزيدوا نفهموا بها وشنو نحب نعمل انا لهنا في الاكسبيرينس. دونك اليوم تعرفت على degré d'acidité. المره اللي فاتت شفت شنو معناه solution acide. نذكركم به. دونك solution acide est une solution عندها pH أصغر من 7 à 25 degrés C. دونك وشفت النوسيون دو شكون دو pH. أمانة اليوم شفت كيفاش الكونسنتراسيون متاع solution acide فاري وكيفاش degré d'acidité. دونك كل ما يطلع كل ما الكونسنتراسيون تطلع وكل ما الكونسنتراسيون تهبط degré d'acidité يهبط. وكل pH زعما كيفاش باش يكون كيفاش il varie مع الكونسنتراسيون ومع الدوغري d'acidité. هذا اللي باش نشوفوها بالاكسبيرينس. نتبعوا مع بعضنا. Je verse dans un bécher une quantité de jus de citron suffisante à l'immersion de la partie sensible متاع الصند متاع البي متر. خلينا نحطها في السوليوشن متاعنا وتكون البارتي سنسيبل الكلها منغمسه في السوليوشن متاعنا باش نقيس البي اتش. برافو. دونك تذكروا مع بعضنا البي اتش نقيسوه بالبي اتش متر ونقيسوه بالبابي بي اتش والبي اتش متر يعطينا valeur très précise. Donc je mesure le pH de citron. Je dilue progressivement la quantité de jus de citron. Donc نقعد نعمل في dilution le jus de citron متاعي à chaque fois نزيد 10 مليلتر d'eau. à chaque fois نزيد 10 مليلتر ونقيس البي اتش. نزيد 10 مليلتر ونزيد نقيس البي اتش. شنو قاعد نعمل انا لهنا هكا جو دو سيترون من الاول خذيته بور ومن بعد قاعد نزيد فيه في الماء نزيد فيه في الماء نزيد فيه في الماء. دونك الكونسنتراسيون شنو باش يولي ماء هكا ولا. دونك الكونسنتراسيون نتاعو ماشي وتطيح باهي. وانا قاعد في كل مره نقيس البي اتش شنو لاحظت؟ Je constate que la valeur de pH augmente avec la dilution de la solution utilisée. لاحظت اللي الفالور متاع البي اتش تطلع
avec la dilution de la solution utilisée. Donc, كل ما أنا نعمل dilution كل ما الvaleur de pH نو يصير لها augmente. Très bien. Donc, وعملت expérience ثانية باش نشوف شنو يصير. Je verse dans un bécher une quantité d'eau. لهنا حطيت l'eau هو الأول. وبديت نقيس وقست البي اش ومن بعد شنو قاعد نزيد في progressivement d'importantes quantités de jus de citron. قاعد نزيد في jus de citron. لهنا قولش عليا قاعد وماشي ونطلع في الكونسنتراسيون. دونك بديت من الاول بالماء ومن بعد حبيت نحط له بشويه في السيترون، بديت نعصر عليه في القارص بشويه للي باش الكونتيتي نتاع القارص باش تطلع اكثر برشا من الكونتيتي نتاع الماء اللي حطيتها الاولى. دونك الكونسنتراسيون قاعده ماشيه وتطلع هكا ولا. و à chaque fois je mesure le pH de la solution. شنو لاحظت اللي la valeur de pH diminue lorsque la solution devient de plus en plus concentrée. كل ما السوليسيون ماشيه الكونسنتراسيون نتاعها تطلع كل ما البي اش نواسيلو ديمينو. تري بيان. كل ما الكونسنتراسيون تطلع كل ما البي اش ديمينو. وبعد كل اكسبيريونس شنو نعملو نستنتجو. تري بيان. دونك شنو باش نستنتجو؟ Le pH est une grandeur permettant de reconnaître le degré d'acidité d'une solution aqueuse ionique. Le pH متاعنا est une grandeur تمكننا من معرفة الدوغري d'acidité d'une solution aqueuse ionique. وشنو علاقة الدوغري d'acidité بالpH؟ Plus le degré d'acidité d'une solution aqueuse ionique est élevé, كل ما الدوغري d'acidité d'une solution aqueuse ionique est élevé عالي راو الpH متاع السوليوشن est faible. دونك نحفظوها عن ظاهر قلب. كل ما الدوغري داسيديتي نتاع السوليوشن اكوز تطلع كل ما البي اش نو يصيرلو يهبط. كل ما البي اش نو يصيرلو يهبط. اي انفيرسمون شنو معناه؟ اي انفيرسمون كل ما الدوغري داسيديتي يهبط كل ما البي اش يطلع. واضح؟ دونك كل ما الدوغري d'acidité يطلع كل ما le pH est faible et inversement. Donc plus le pH d'une solution aqueuse acide est faible, plus le degré d'acidité de cette solution est élevé. كل ما نقيس ال pH تاع solution aqueuse acide ونلقاه faible نلقاه صغير معناها راو plus le degré d'acidité de cette solution est élevé. Et inversement, كل ما le pH d'une solution aqueuse acide est fort, plus que le degré d'acidité de cette solution est diminué ولا صغير. D'accord? هذا شنو معناها et inversement. Donc نكملوا بتلخيص صغير الحصة متاعنا. Donc les solutions aqueuses acides sont des solutions ioniques de pH inférieur à 7 à 25 degrés C. هذا شفناه الحصة اللي فاتت في أول الدرس. شنو معناه solution aqueuse acide؟ هي solution ionique ال pH متاعها أصغر من 7 à 25 degrés C وهذه ديما نعاودوها. واليوم شنو شفنا degré d'acidité. Donc le degré d'acidité d'une solution aqueuse ionique est fonction de sa concentration. راهو en fonction de la concentration. هي تطلع هو يطلع، هي تهبط هو يهبط. وشنو شفنا آخر؟ Avec la détermination de la valeur de son pH نعرفوا الدوغري d'acidité نتاع solution aqueuse متاعنا. وشنو نعرفوا آخر؟ اللي la diminution de la valeur de pH signifie une élévation du degré d'acidité d'une solution aqueuse acide et inversement. كل ما diminution de la valeur de pH هبوط في القيمة متاع ال pH يعني élévation
طلوع في الدوغري d'acidité d'une solution aqueuse et acide et inversement. Donc يمشيو عكس بعضهم. داكور؟ دونك ان شاء الله يكون مفهوم الدرس نتاع اليوم. ما تنساوش باش تتابعوني في الدوزيام بارتي دو لا فيديو، وما تنساوش باش تشتركوا في القناه وتستدعوا صحابكم وتخليوا لي ان بتي كومونتير. باي باي.